تنظيم مجموعة من الأنشطة الهادفة وربط الشراكات بين الجامعة الأندونيسية وجامعة الحسن الأول، وكذلك الشكر موصول للشخصيات المغربية والأندونيسية من مختلف الأوساط وأخصوا بالذكر لجنة نوسانترا التي تحضر معنا اليوم للفنون والثقافات الأندونيسية تحت رئاسة السيد الذين قدموا مساهمات جليلة من أجل توطيد وتعزيز الصداقة المغربية الأندونيسية. Luapan rasa senang dan syukur kita hari ini kita mengadakan Pentas Budaya Indonesia untuk memperingati kemerdekaan Republik Indonesia yang ke-79 besertaan dengan kunjungan Komite Seni dan Budaya Nusantara ke Maroko. Di satu sisi, kunjungan ini mempererat tali silaturahim dan mengenalkan budaya Indonesia dan Maroko. Dan di sisi lain, kunjungan ini adalah sebagai suatu perwujudan dari hubungan erat Indonesia dan Maroko yang terbangun sejak tahun 1960 dan realisasi kerjasama di sektor akademik dan budaya antara KBRI Rabat dan berbagai universitas di Indonesia dengan Universitas Hasan I Seta. Pada kesempatan ini, kami ingin menyampaikan terima kasih kepada Rektor Universitas Hasan I Seta, Profesor Dr. Abdul Latif Mukrim, atas kesediaannya untuk membuka Indonesia Corner di Universitas sebagai perwujudan dari cita-cita luhur Universitas untuk sumbangsinya terhadap dialog antar budaya dan peradaban. Kami juga ingin menyampaikan terima kasih kepada Duta Besar Luar Biasa dan Berkuasa Penuh Republik Indonesia untuk Kerajaan Maroko merangkap Republik Islam Mauritania, Dr. Andes Haji Hasrul Azwar MM atas peran pentingnya menjembatani dan mempererat hubungan Indonesia dan Maroko dengan berbagai inisiatif dan program pendidikan dan kebudayaan sehingga bisa terwujud kerjasama yang erat antar berbagai universitas di Indonesia dan Universitas Hasan I Seta. Tak lupa pula kami sampaikan terima kasih kepada Komite Seni dan Budaya Nusantara yang dikomandoi oleh Bapak Hendarji Supanji yang telah datang jauh-jauh dari Indonesia demi terselenggaranya acara hari ini. Semoga kedepannya hubungan kedua negara dalam bidang budaya terus terjalin erat. Amin. الآن سنقف إجلالا واحتراما للنشيدين الوطنيين المغربي والأندونيسي. Acara selanjutnya yaitu menyanyikan lagu kebangsaan Maroko dan Indonesia Raya. Hadirin dimohon berdiri.
اللقاء أعطي الكلمة للسيد رئيس جامعة الحسن الأول ليلقي كلمة بالمناسبة فليتفضل مشكور. أتمنى سبوتان سبوتا. Sambutan yang pertama akan disampaikan oleh Rektor Universitas Hasan Satu Setan, Profesor Dr. Abdul Latif Mukim. Kepadanya kami silakan. Bismillahirrahmanirrahim. Assalatu wassalamu ala rasulihil amin. Sayyid al-Safir al-Muhtaram, Safir Indonesia bil Mamlaka al-Maghribiya, Sayyid Rais الثقافة والفنون بإندونيسيا، السادة عمداء ومدراء، زملائي أساتذة وموظفين، أعزائي الطلبة، نساء ورجال الإعلام، الشركاء الأعزاء، جد سعيد اليوم بتنظيم هذه الأيام الخاصة بتقارب الثقافة المغربية والأندلسية. سعيد لكون نحتفل بأيام ثقافية لشعبين لهم تاريخ، لهم حضارة، ولهم وزن على الصعيد الدولي في كل الميادين وخاصة بما يخص الثقافة. فالشعب المغربي يكن كل الاحترام والتقدير للشعب الأندلسي، والشعب الأندلسي له كل احترام والمودة والتقدير للشعب المغربي. علاقة تاريخية، علاقة قوية رغم المسافة التي تفصل البلدين. كذلك هذه فرصة لأقدم الشكر للسيد السفير الذي انخرط في هذا المشروع منذ لقائه عدة شهور. تكلمنا عن الشراكة وعن تنظيم أيام ثقافية، وكان الرد سريع، وقد تم تنظيم هذا اللقاء الذي يعرف اشتراك فرقة من الشباب الذين أتوا خصيصاً لهذا اللقاء. ما يقرب على 30 شاب سوف يقدمون عروض مع إخوانهم المغاربة والذين أتوا من إندونيسيا في إطار هذا اليوم الثقافي المغربي الإندونيسي. شكراً لكم. شكراً لكم لحضوركم ولقدومكم من السيد الرئيس على السيد رئيس الثقافة والفنون بإندونيسيا الذي أتى شخصياً يرافق هذا الوفد لتنظيم هذا اللقاء. جد سعيد كذلك، فنعرف فقد انطلق تسجيل جامعة حسن الأول وكانت عملية تسجيل متميزة بفضل أساتذة وموظفي ومسؤولي وطلبة الجامعة. كان الدخول أكاديمي، وأنا جد سعيد اليوم دخول بما كل ما يتعلق بالأنشطة الموازية، بما كل ما يتعلق بالأنشطة العلمية والثقافية والرياضية والجمعوية. واليوم ندشن أول لقاء ثقافي، لقاء متميز، لقاء لكي جعلنا نفتحوا عن ثقافة أخرى، عن بلد آخر، عن شباب آخرين. ونجد سعيد لكون طلبة ديالنا حاضرين، لأن الطالب الذي نريده في جامعة حسن الأول وفي جامعة المغربية هو الطالب اللي عنده تكوين أكاديمي، ولكن كذلك طالب مثقف، طالب منفتح، طالب عنده معرفة بما يدور في العالم، لا من الناحية السياسية ولا الثقافية ولا العلمية
واللقاء ديال اليوم داخل في هذا الإطار هذا، وأنا جيت سعيد لحضور الطلبة والمشاركة ديال الطلبة. ففي نفس الوقت الطلبة ديالنا كيستافدوا من اللقاء بحال هذا، وبغيناهم يستافدوا، وبغينا هاد السنة يكون لقاءات مكثفة لمصلحة الطالب. نحن موجودين لمصلحة الطالب وللطالب، ولكن كذلك بغي الطلبة تكون عندهم المسؤولية والانخراط اللي يعرفوا بلادهم، يعرفوا الثقافة ديالهم، يعرفوا بالمغرب. المغرب ما يكون قوي إلا بالشباب ديالهم. دوك لقاء بحال هذا في نفس الوقت كنستافدوا وكيوصلكم وكيوصلنا، ولكن في نفس الوقت بغيت نعطيو تقاسموا. ونتمنى من الواحد شهور يجوا عندي واحد 30 طالب، وقلنا مادام جاو عندنا 30 من اندونيسيا حتى حنا بغينا تصيفطنا لاندونيسيا نمشيو واحد 30 ونقدموا البلاد ديالنا. كنشكر الطلبة بزاف على الحضور. علاش؟ لأن كنعرف الطالب دابا بقول له عنده اهتمامات أخرى، وسيرتو لبداية العام وباقي ما بدات لا قراية لا والو، وهو جاي حاضر. دوك هذا مؤشر كبير اللي كيعطي المسؤولين، اللي كيعطي الأساتذة ديالكم، اللي كيعطي الموظفين، اللي كيعطي لهاد الصحافة اللي حاضرة معانا، كيعطيهم واحد التشجيع يخدموكم أكثر. وزي ما جيني لو درنا هادشي كلشي ما كانوش طلبة بزاف، ساس غير بارت. دوك المسؤولية ديالنا هي نتوما تكونوا، ولكن المسؤولية ديالكم تنخرطوا باش تكونوا. كنعرف بأن الوقت تبدلات، سون كونسيون وعايشة معايا كل نهار وعايشة معانا كل نهار، ولكن كنأكدوا عليها وفوي لو ريزولتا كيفاش يكون. فشكرا للطلبة الأعزاء اللي حاضرين، شكرا لزملائه المسؤولين عمداء ومدراء، كل المسؤولين بالجامعة، الأساتذة والموظفين. ما بغيتش نسيت تيلينو، كلكم قدامي وكل واحد يسوغو تخوف هادشي اللي كنقول ليه، ولكن من أعماق القلب شكرا، لأن الجامعة ديالنا محتاجة هادشي، والطلبة ديالنا محتاجة هادشي، والمنطقة ديالنا والمدينة ديالنا محتاجة هادشي، والبلاد ديالنا محتاجة. جو في مي بلوس كو سا، لومانيتي الإنسانية محتاجة من مبادرات بحال هادشي، صورتو في واحد العالم اللي بدات كتنتشر فيه واحد شوية ديال الأنانية والكراهية وحب النفس وحب هذا. دوك لقاء بحال هذا ممكن إلا يخلي الأثر على نفوسنا من كل ناحية. فشكرا لكم زملائي أساتذة وموظفين وطلبة وشركاء. لكن قلت ما غنقول تسمية، مي غنشكر السي فؤاد، وغنشكرو غير بشوية باش من السي فؤاد لعب واحد الدور مهم بزاف باش هاد اللقاء يكون. فشكرا لك استاذي، ما عرفتوش واش كاين في القاعه ولا لا، ولكن بغيت نشكر. واللقاء يتجدد ان شاء الله في مبادرات اخرى، واللي يكون الهدف منها هو الشباب وطلبه الحسن الاول. من اي مؤسسه، انا عرفت بان المؤسسات كلكم شاركتوا، ما بغيتش هذا، ولكن بغيت الطلبه نشكركم لهذا، وكنقول لكم راه الاثر ديالو كبير عليكم وعلى البلاد ديالنا. شكرا لكم جميعا، واللقاء يتجدد ان شاء الله في اقرب وقت. شكرا جزيلا لكم سيدي الرئيس على كلماتكم الطيبة التشجيعية. Terima kasih kepada Bapak Rektor atas segala sambutannya. Semoga nanti kerjasama kedepannya akan bisa lebih erat kembali. نعطي الكلمة الآن لمعالي سفير جمهورية إندونيسيا لدى المملكة المغربية والجمهورية الإسلامية الموريتانية السيد حشر الأزوار، فليتفضل مشكور. Sambutan yang kedua yang disampaikan oleh Duta Besar Luar Biasa dan Berkuasa Republik Indonesia untuk Kerajaan Maroko merangkap Republik Islam Mauritania, Dr. Andreas Haji Hasrul Azwar MM. Kepadanya kami silakan.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. الصلاة والسلام. الضيوف الكرام، السيدات والسادات، وخصوصا إلى طلاب الأعزاء، كثير جدا الطلاب، كيف حالكم كلهم؟ حينما أنا أول جئت إلى المغرب أنا أسأل كيف حالكم؟ هم يقولون مزيان، أنا لا أعلم مزيان. حينما أنا زرت إلى سعودي، إلى مصر، إلى ليبيا، كيف حالكم؟ هم يقولون الحمد لله خير. وهذا كلام نتعلم في المدرسة في إندونيسيا، ولكن في المغرب كيف حالكم؟ مزيان. أنا أعلم منذ أنا تلميذ في المدرسة الآن، ولكن في المغرب دابا. هذا مغرب خاص، وأنا أحب المغرب. هل أنتم تعلمون إندونيسيا؟ إندونيسيا بعيد جدا، بالطيارة حوالي 16 ساعة، بعيد جدا. ولكن المسافر ما في مشكلة إذا قلوبنا قريب. مرحبا بكم للاحتفال معنا بالذكرى 1970 ليوم استقلال الجمهورية الإندونيسية. وفي هذه المناسبة أود أن أعرب عن امتناني للأستاذ صحيبي، إخواني وحبيبي دكتور عبد اللطيف مقرب. وهو سيزور إندونيسيا في الاستقبال رئيس جميع العصر الأول بستان، ولجميع أساتذة وموظفي الجامعة الذين سهلوا تنظيم هدفنا في هذه اللقاءة الجميلة اليوم. كما أتقدم بخالص الشكر إلى سيد رئيس KSPM جنرال هندرجي، وهو رئيس لجنة الفنون والثقافة نصر، وهي منظمة إندونيسية مكرسة للحفاظ على التراث الثقافي الإندونيسي وتطويره وتعزيزه. وستجعل KSPM الاحتفال بيوم الاستقلال الإندونيسي 1970 اليوم مميزا للطلاب المغاربة من خلال عرض ثقافي إندونيسي صحيح. وهذا الجامعة وحده يزورون كل الثقافة والفنون من إندونيسيا. الضيوف الكرام، السيدات والسادة، طلابنا الأعزاء، هذه مناسبة مواتية لتسليط الضوء على أهمية
مذكرة التفاهم التي تم توقيعها بين جميع ولايات سمارة في إندونيسيا أنس وجامعة الحسن الأول. نأمل حقا أن نشهد ثمار التعاون بين هاتين الجامعتين. إلاوة على ذلك، نحن ممتنون لتوفير قاعدة للمركز الثقافي الإندونيسي بجامعة الحسن الأول هنا في ستة، ونتطلع إلى إيهام أنشطة في المستقبل القريب. الضيوف الكرام، السيدات والسادات وطلابنا الأعزاء، شكرا لكم جميعا على حضوركم. وأتمنى لكم أمسية وفرجة ممتعة. وبالله التوفيق والهداية، والسلام عليكم ورحمة الله وبركاته.